التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک حجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ۔ کوشش کرو آمین سارے صاحبان آکھو، کیونکہ میں ہر مجلس دے وچ اپݨے اتے واجب و لازم سمجھ کے گزارش کریندا ہونداں جو میں امام قائم، امام منتقم دے ظہور و سلامتی دی خاطر دعا منگدا پیاں۔ او امام جیندی اساں تساں رعیت ہیں، اور جیڑھے بندے کوں وقت دی حجت دی معرفت نہ ہووے، اس دی زندگی حیوان توں بھی بدتر ہے۔ اور امام الاجل دا، خون بہانے والی ہستی دا حکم پیغام بھی ایویں کہ مومنو، اپݨی زندگی دے حاجات دی خاطر بے شک دعاواں منگو، لیکن زیادہ توں زیادہ دعا میرے ظہور واسطے منگی کرو جو میں ہݨ رت رو رو کے تھک پیا۔ کیونکہ آقا تشریف گھن آسن تے سیداں دے اجڑے ہوئے ویڑھے آباد ہوسن۔ نکڑی بھیݨ بھرا دا پلو ٻدھیسی، جیڑھی اکبر اکبر کریندی مر ڳئی۔ جیندا ملک الموت جو روح گھنݨ آیا، اکبر دے حصے دی بھیݨ، بابا جی ملک الموت کوں آکھیا، توں اکبر ہیں؟ آواز آندی ہے، نہیں، میں ملک الموت ہاں۔ آہدی، اچھا، میݙی مک ڳئی؟ آہدے، ہا حسین دی دھی۔ بی بی آہدی، جیویں اوندی رضا، میکوں گھن بے شک ونڄ، لیکن ہکا منت لاویں، میکوں گھن اتھائیں ونڄیں جتھاں میݙا اکبر رہندا ہووے۔ روندی اکھیں نال آمین آکھو۔ من ساعة الليل والنهار ولي وحافظ وقائد وناصر ودليل وعينا حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا۔ أدركني، أدركني في سبيل الله۔ يا صاحب الزمان أدركني، أدركني في سبيل الله۔ اللهم صل على محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ صلوات سارے صاحبان بآواز بلند پڑھو۔ اجازت ہے؟ میرے بعد میرے ݙوہیں پیارے بھرا، میرے مرشد منبر پاک تے تشریف گھن آئن۔ کریم اللہ بانیان دی محنت قبول فرماوے۔ اور کریم خالق و مالک 14 دے عزت اور عظمت دے صدقے تمام حاضرین موجودین دے نیک حوائج شریعہ پورے فرماوے۔ اور جتنے حسین دے عزادار جو جو نیک حاجات گھن کے آئے، او ایں عظیم بارگاہ چوں جھولیاں بھر کے ونڄو۔ کہیں کوں جھولیاں بھرݨ دا ݙا آندا ہووے تاں بھریندی فقط اتھاؤں ونڄو، کیونکہ اللہ دی پوری کائنات وچ داتاں دا دروازہ ہے ہی فقط 14 دا، باقی ہر کوئی مانگے تے۔ ہاں، مولا امیر کائنات دی عزت دے صدقے، نجف دے والی دی عزت دے صدقے، سارے پیارے بھائی علی حسنین کوں کریم اللہ صحت کاملہ عاجلہ نصیب۔ ہے اجازت، میں تھوڑا جتنا پڑھ گھناں۔ مجمع مومن میں پریشان ہیں، پتہ نہیں کیوں۔ میں ݙو ترے ذاکرین کوں میں سݨیا آ کے، میں روندا ریہاں، مجمع چپ۔ انہاں دے بارے میں نعرے لائی ریہاں، مجمع چپ۔ اللہ مولا تہاکوں سلامت رکھے۔ ذکر دی رونق بݨ کے ٻہویندے۔ ہاں، جیڑھی زبان اتھاں ٻولیسی، اوہا زبان قبر اچ ٻولیسی۔ تے اللہ تعالیٰ تہاݙی زبان بݨائی وی اس واسطے، یا ذکر اللہ چ ٻولو تے یا ذکر حسین چ ٻولو۔ ہاں، تے جیڑھا بندہ اللہ دے ذکر اچ نہیں ٻولیندا، امام حسین دی مجلس اچ نہیں ٻولیندا، شالا او کتھائیں نہ ٻولے۔ اونکوں تاں گونگا ہووݨا چاہیدا ہے نا۔ بابا اختر شاہ جی، جیڑھا بیٹھک چوک بازار ݙو چونک ٻہݨ نہ ݙیوے، تے مضمون اڄ کل تاں بنداں دے مکدے ہی نہیں، تے مجلس وچ بندہ چپ کر کے سر ہلائی رکھے ایسے۔ تے تھوڑا جیہاں ایویں کوشش کرو، تساں کوئی ٻولݨ والی کرو تے میں مجلس شروع کراں۔ صلوات سارے رل کے اچے آواز نال پڑھو۔ حضور جناب بڑی ہے۔ ہک جھک جئیں صلوات ٻئی پڑھو تے میں مجلس شروع کراں۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ الحمد لله رب العالمين۔ الصلاة والسلام على رسوله الكريم أبي القاسم محمد۔ صاحب التاج والمعراج والبراق والعلم مکی المدنی کیلوی شانه وما أرسلناك إلا رحمة للعالمين۔ صلوات۔ الصلاة والسلام على زينة المسجد والمنبر۔ فاتح الأحد والبدر والحنين، إمام الهدى وأمير المؤمنين، صلوات۔ وعلى السيدة الجليلة القناة والصديقة میں آکھیا کݙاں تاں وسدی ہئی۔ جݙاں وسدی ہئی، بابا اٹھی کھڑدا ہس۔ آکھے نال فاطمۃ أم أبيها، بتول میری دھی نہیں، میری ماں ہے۔ بابا میں نوکر ہاں، میں بسم اللہ کر۔ چلو چار بندہ جیڑھی ہے کیتی ہے۔ آکھے نا بتول میری دھی نہیں، میری ماں ہے۔ کیڑھا عزادار ہے جیڑھا ہائے نہ کریسی؟ روئیندی تاں ایہا ڳالھ ہے، جیکوں محمد اماں سݙیندا، اوہ 4 گھنٹے کھڑی رہی ہے۔ آہدی ہئی چاچا سلمان، میں تھک پئی ہاں۔ سیدۃ النساء العالمین، اکھاں بند کر کے صلوات۔ ثم الصلاة والسلام على حسن الأمير وعلى حسين الغريب۔ عجیب قسمت بتول دے پتراں دی۔ امیر اوندے جنازے تیراں ہن، غریب دا جنازہ تیراں تے ہئی۔ پیر مرتضیٰ شاہ جی بابا انتظار، ایہو جیڑھا محرم گزرے ہے، میں پڑھدا ریہاں چوٹی ڈیرہ غازی خان۔ خطبے دے وچ جݙاں میں آکھیا اے بتول دے ݙو پتر، ہک امیر، ہک غریب۔ کجھ ایویں سݨے، میں مجلس ایویں پیا پڑھداں جیویں قاری قرآن پڑھدا ہے۔ میں بابا جی اے شرح بیان کیتی، امیر دے جنازے تیر، غریب دا جنازہ تیراں تے۔ ہک چٹی ݙاڑھی والا عزادار ہئی جیڑھا ماتم کریندا کھڑا ہوئے۔ میکوں آہدا، کنداݨی صاحب، انج نہ آکھ، انج آکھ، جیڑھا امیر ہا، اوکوں بھیݨاں ݙو کفن پوائے۔ ماتم کر کے آہدا، جیڑھا غریب ہا، بھیݨ بے کفن سمائے۔ آفرین، آفرین، آفرین۔ میں نوکر ہاں، میں نوکر۔ ہر قاتل چاہندا ہے قتل دے ویلے تے میکوں کوئی بشار نہ ݙیکھے، پر شمر حسین کوں کوہندر 9 لکھ وچ جھݨکاں ݙیکھ۔ نوکر ہاں، نوکر۔ میں بسم اللہ کراں۔ حسین فرمیندن، تیکوں انج نہیں آہدا، میکوں قتل نہ کر۔ تے من واسطہ رب دے لیکھے، آہدن توں کنڈ چا کر۔ میݙے خیمیاں دو میکوں کسدا بھیݨ۔ تھوڑا جیہا مائیک کوں آواز ݙے، دور توں گھن سڳے۔ اتھاں ہن حسین، ہک کمینہ کھڑ کے ضرباں پیا مریندے۔ سامݨے 70 قدم تے ہک نہیں، ترائے بھیݨیں ݙیہدیاں کھڑیاں۔ میݙے آقا فرمیندے، لعنتی میݙے ایں بازو والا، ضرباں مار، تیں کوݨ ہے، میں کس ونڄݨے۔ آفرین۔ چاہندا اے ہا توں ضرباں پیا مریندیں، میݙیاں بھیݨیں نہ ݙیکھن۔ بابا جی، ہݨ اے کمینہ ہک ذرہ مریندا ہے، وت خنجر خیام دو ݙکھیندا ہے۔ شہید اعظم دی لاش تڑپ ڳئی ہے، جیویں در خیام تے دھی علی دی کھڑی ہئی۔ ہتھ کیڑھے جیڑھا سینے تے نہ آسی، ہائے نہ کریسیں۔ رو رو کے آہدی کھڑی ہے، ایندی منت نہ کر، جیویں کوہندئی کس ونڄ۔ اللہ مان، اللہ مان، میں نوکر ہاں۔ تے ہویا وعدہ ٻاہر نہ آساں، بی بی آہدی اے ظلم کریندا۔ ہائے او راسی ظالم، میں ضرباں ڳݨدی۔ ہک لفظ آہداں، اوندے بعد ویݨ کرینداں۔ حضرت نوح علیہ السلام دا واقعہ جیڑھا کجھ کتاباں دے وچ لکھا پئے۔ جناب نوح علیہ السلام کوں نوح تاں سݙیندن جو نوحہ پڑھدے ہن حسین دا، کیونکہ مولا امام حسین علیہ السلام دی عزاداری جناب آدم دی امت ہی کیتی۔ تبلیغ کرے نا دین دی بابا جی، لوگ مارے نا پتھر، زخمی تھی ونڄے ہا نبی۔ بعض کتب دے وچ ملدا ہے جو اتنا زخمی تھی ونڄے ہا، پتھراں نال زندہ نبی دی قبر بݨ ونڄے ہا۔ بابا جی، قبر بݨ ونڄے ہا۔ جناب جبرائیل آوے نا، پر مارے نا، پتھر ہٹاوے نا، زخماں تے اپݨے پر لاوے نا، نبی دے زخم چھٹ ونڄن۔ ماتمی عزادارو، نبی دے زخماں دا علاج بابا جی فرشتے دے پر۔ تے اگر کوئی فرشتہ زخمی ہووے یا پر نہ ہوون، حسین دے پنگوڑے نال زخم لاوے، زخم ہی چھٹ ویندن، پر ہی مل ویندن۔ ہݨ جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے نا، تے میݙی مجلس دے وچ میݙے پاسے ݙیہدا ٻیٹھے، توجہ چے، اللہ ملک صاحب دی صف عزا وچھائی منظور و مقبول فرماوے۔ ماتمی عزادارو، نبی دے زخماں دا علاج فرشتے دے پر، فرشتے دے زخماں دا علاج حسین دا پنگوڑا جھولا، تھکا نئیں ٻیٹھا، تاں حسین دے زخماں دا علاج وی عزادار دی ہنج۔ کوشش کیتی کر، ایہا ہنج وہائی کر، تے کہیں تے منت نئیں ہوندی، اپݨا زاد راہ ہے، سفر دا سامان ہے۔ کجھ بندے سوچیندے ٻیٹھن، ݙیکھاں روواں یا نہ رواں۔ جیڑھا بندہ ذکر سݨݨ آیا ٻیٹھے، سر چا کے میݙے پاسے ݙیکھے، بابا اختر شاہ جی، تہاݙا ݙاݙا ٻہوں زخمی ہئی۔ میں ہکو ویݨ کرینداں، ایݙا زخمی ہئی، زخماں چوں سڄے دی ہوا کھٻے گزر ویندی ہئی، کھٻے دی سڄے گزر ویندی ہئی۔ امام حسین دی قسم ہے، بتول دے پتر دے ہاں اچ ہک ایہو جیݙا زخم ہا، کوئی بندہ سامݨے کھڑا ہووے ہا تے ہک بندہ پچھے جو ݙیکھے ہا، زخم اچوں سامݨے آلا بندہ نظر آ۔ مرضی ہر کہیں دی اپݨی، ہر کوئی نہیں روندا حسین کوں۔ روندا او ہے جیکوں اے پک ہے جو میں روساں تے میݙی ہنجوں حسین دے زخماں دی مرہم بݨ ویسن۔ ماتمی عزادارو، آمین اکھائے۔ حسین مظلوم دے زخماں دے صدقے اللہ سارے بھائی علی حسنین کوں صحت ݙیوے۔ چھیویں آقا تے ہک بندے سوال کیتے، تہاݙا ݙاݙا 10 محرم کتنا زخمی ہئی؟ معصوم ہتھ دے وچوں معصوم نے انگشتری لہائی، انگوٹھی۔ آہدن، ایں انگوٹھی جتنی میݙے ݙاݙے دے جسد مبارک دے اتے ایہو جہیں جاہ کوئی نہ ہئی جتھاں تیر لڳا ہویا نہ ہووے۔ کوشش کرو، کوشش کرو، مطلب ہک ٻئے بندے، مختار شاہ جی، مولا زبان اچ تاثیر بخشی۔ ہک ٻئے بندے سوال کیتے، تہاݙا ݙاݙا کتنا زخمی؟ معصوم فرمیندن، گھر قرآن ہیوی، ونڄ کے قرآن دے حرف ڳݨ، جتنے قرآن دے حرف ہن، اتنے میݙے ݙاݙے دے بدن دے زخم۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں، اللہ ملک صاحب دی پھڑی وچھائی قبول کرے، ٻچڑاں دی زندگی ہوویس، نسلاں آباد راہونس، قیامت تک نسلاں چ عزاداری جاری و ساری راہوے۔ زخمی ڈھیر ہئی تے بھیݨ ہک منت کیتی اس۔ میں بسم اللہ کراں بابا جی۔ بھیݨ ہک منت کیتی اس، جݙاں خیمے آئے نا فخر جیویں ماء حسین دی رنگ لاوی، جیں ویلے خیمے آئے، پہلی ڳالھ اے کہ بھیݨ بھرا کوں پوشاک پوائی۔ پوشاک کیڑھی پوائی ہے؟ پوشاک اوہا پوائی ہے جیڑھی بی بی بتول سی کے رکھ ڳئی ہے۔ اور میری سیݨ، اے حسین دا او لباس محبت شاہ جی، بی بی جیڑھا سی کے رکھ ڳئی ہے، کہیں دنیاوی دھاڳے نال نہیں، بلکہ اپݨے تطہیر آلے برقعے دیاں تندوں دے نال۔ اور ایہو لباس جݙاں 10 محرم کربلا غریب پا کھڑے، ملکہ حبش جلدی دے نال عالیہ سیݨ دے کول آئی تے آکھیس، عالیہ، ہݨ بھرا نوی بچدا۔ اللہ تیݙی ہائے قبول کرے، سوہݨی ہائے کیتی، سوہݨی ہائے کیتی۔ آہدی میں مدینے ݙیہدی ٻیٹھی ہم، جیں ویلے تیݙی اماں ایہو لباس سیندی وی ٻیٹھی ہئی، میں نوکر ہاں، تے روندی وی ٻیٹھی ہئی۔ میں پچھیا، معظمہ روندے کیوں ہو؟ میکوں آکھیا، فضہ بھیݨ ݙیہدی راہویں، جݙݨ میݙا حسین ایہو لباس پا کے میدان ویندا پیا ہووے، ول سمجھ ونڄیں زندہ نہیں ول۔ میں نوکر ہاں بابا، میں نوکر ہاں، میری سیݨ راضی ہووی، میری سیݨ راضی ہووی۔ عون محمد دی اماں صحت ݙیوی۔ ماتمی عزادارو، تے آمین اکھائے۔ ساری تے دعا منگی ہوئی ہے، جیں ویلے علی حسنین بالکل صحت یاب تھیسی، اساں شام توڑ ونڄ کے عون دی اماں دے روضے تے اساں شکریہ ادا ونڄ کریسوں۔ آمین ضرور اکھائے۔ اللہ سارے بھرا کوں صحت ݙیوے۔ ماتمی عزادارو، مجروح تصویر امامت، بوسیدہ لباس زیب تن کیتے حسین۔ لباس کیوں پائس پھٹا پراݨا؟ تاں پائس جو میں میدان ونڄݨا ہے، میں مری ونڄݨا ہے، تے قیمتی نہ ہووے، کیوں اے لٹ نہ نیون جو کل میݙی لاش تے میݙیاں بھیݨیں آوݨا ہے۔ اللہ مان، اللہ مان، میں نوکر ہاں، میݙی سیݨ تہاݙے اتے راضی ہے، میݙی سیݨ راضی ہووے۔ میں بسم اللہ کراں، میں بسم اللہ کراں۔ ماتمی عزادارو، علامہ نجم الحسن کراروی لوائج الاحزان وچ لکھدن، جݙاں کوئی مرد سفر ویندا پیا ہووے، بھیݨیں دی خواہش ہوندی جو بھڑکیلا لباس ہووے۔ شبیر آہدن، پھٹا پراݨا ݙے۔ علامہ صاحب لکھدن، بھیݨیں دی خواہش کیوں ہوندی ہے؟ خواہش تاں ہوندی ہے جو سفر جو ویندا پئے، متاں راہ اچ کوئی شریک مل پووس۔ ہیں؟ بھڑکیلا فاخرہ لباس ہووے۔ حسین ونڄݨا ہا علی اکبر دے قاتلاں چوں، انہاں توں وݙا غریب دا شریک کوئی نہ۔ آفرین، میں ݙیہدا پیاں ہر اکھ وس۔ اے ٻچے ہی مکاݨ دے وی شامل ہو ڳئے۔ میݙی سیݨ تہاݙے اتے راضی ہووے۔ بس میں ویݨ کراں۔ شبیر آہدن، اماں دی ڄائی سلام۔ بی بی آہدی، تساں جو ویندے وے، اساں کیندے سہارے؟ آہدن، آؤ اچھا تہاݙیاں پارتاں ݙیواں۔ اوں خیمے دے در تے آ کھڑے حسین، اڳوں حسین کونجاں پہاڑ نبوت دیاں پچھوں اوں خیمے دے در تے غریب بابا محبت شاہ جی آ رکے، جیڑھے خیمے دے اندر اللہ دی غیرت ستی پئی ہئی۔ پتر دے سر تلے ہتھ ݙے کے اٹھائے، کنڈ آلے پاسوں ڳل نال لا کے آہدے ٻیٹھے نے، بنیاد میݙی زندگانی دی، تسکین شبیر دے ہاں دی۔ آہدن تیکوں ول ول پارتاں ݙیندا ہاں، انہاں اجڑ ڳئیاں پھپھیاں دی۔ رو رو کے پئے آہدن، رکھیں چوکھا خیال توں بھیݨ غازی دا۔ اے جیڑھی لاہور آ ستی ہے نا، اے وݙی پیاری آوے بتول دی اولاد کوں، جیندے پتر چھی ہن تے قبر کلھی ہس۔ آہدن رکھیں چوکھا خیال توں بھیݨ غازی دا۔ ایکوں کھا ڳئی موت پتراں دی، میکوں عالیہ بھیݨ ݙسایا ہے، ایکوں راتیں نندر نہیں آندی۔ ہک منٹ، چلو اپݨے بھراواں توں معافی منگ کے، ݙوہیں میرے بھرا ہن، سمجھو میرے بعد ولا ݙو دفعہ میں آپ پڑھنا ہے۔ ہک ہک ݙوہڑا تہاکوں خون دی سیاہی نال لکھا ہویا سݨواواں۔ بابا صابر حسین شاہ دے، اللہ درجات بلند کرے، بابے ہوݨاں پڑھدے ہن جو کنڈ آلے پاسوں ڳل نال لائس۔ میں تہاݙے اتے سوال کرینداں، کنڈ آلے پاسوں ڳل نال کیوں لائس؟ کنڈ آلے پاسوں مختار شاہ جی، ڳل نال حسین تاں لائے جو میں پیو آں، زخمی ڈھیر آں۔ میں ٻڈھڑا، میݙا جوان پتر ہے، میݙے زخم نہ ݙیکھے۔ اللہ مان، اللہ مان، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ میں ٻڈھڑا تے پیو ہاں، جوان پتر ہے، میݙے زخم نہ ݙیکھے۔ لیکن پلٹ کے جناب سجاد ݙٹھے، سر توں چا کے پیراں تائیں سارے بدن تے خون لڳا ہوئے۔ پیو دے پاسے ݙیکھ کے پئے آہدن، بابا غسل کریندا ہے نال پاݨی دے، رت نال کیوں آیا ہے دھات؟ جوانی ہووی، جوانی۔ شاہ فرمایا، عابد ٻچڑا تن لال تھیا ہے زخماں توں، رو رو کے پئے آہدن، میں چھکݨ لڳاں پھل برچھی دا۔ تیݙے ویر اکبر دے ہاں چوں، تیݙے ویر دے خون نے انج رنگیا ہے سنڄݨیندا ناں۔ میݙے آقا ٻاہر آئن، سڄے کھٻے ݙٹھس کہ کن ڳئے عباس، اڳے جݙاں کنیں ونڄاں، گھوڑا سجا کے گھن۔ سطر اڳلی اوکھی، اللہ کرے میں پڑھ گھناں۔ علی حسنین مومن سݨی گھنن، برداشت کر گھنن، ماتمی عزادارو۔ سڄے کھٻے ݙٹھس جو غازی کن ڳئے۔ حالے سڄے کھٻے ݙیہدے پئن جو ہک پردہ دار بی بی ہے جیندے ہتھ اچ مرتجز دی واڳ ہے۔ زین رکھی ہوئی ہائی تے گھن کے آئی ہے۔ حسین ݙیکھن تاں لاہور آلی سیݨ۔ ایویں ݙیکھ کے آہدن، بھیݨ، تیکوں کئیں سکھائے جو گھوڑے تے زین کیویں رکھیندی ہے؟ کیڑھا عزادار ہے جیڑھا ماتم نہ کریسی؟ میݙی سیݨ رو کے ایہو کجھ آہدی ہے، جیں ویلے رات تساں ݙوہیں بھیݨ بھرا وکھرے خیمے چ ہاوے، میݙا عباس میکوں وکھرے گھن ڳئے۔ میݙے غازی آکھے جو کل جݙاں میݙے سردار میدان ونڄݨے، میں ہووݨا نہیں۔ آ تیکوں سکھاواں گھوڑیاں تے زیناں کیویں رکھیندیاں ہن، گھوڑیاں کوں لغام کیویں ݙی۔ مرضی ہر کہیں دی اپݨی مرضی۔ نوکر ہاں، میں نوکر ہاں، میݙی سیݨ راضی ہووے تہاݙے اتے، میݙی سیݨ راضی ہووے۔ بس سوار ہو ٻیٹھن تے بھیݨ منت کیتی ہے۔ بی بی آہدی، ہک حملہ جنگ دا ݙکھا۔ حسین فرمیندن، عباس دے بعد میݙے وچ لڑن دی سکت نہیں رہ ڳئی۔ علی اکبر دے بعد میݙے بدن وچ لڑن دی طاقت نہیں رہ ڳئی۔ بی بی آہدی، توں علی دا پتر ہیں۔ ہک حملہ ݙکھا جو سارے راہ وچ میں سفر کرنا ہے اپݨے پتراں دے قاتلاں نال۔ سارے وݙے وݙے جنگی جرنیل ہوسن، تے شام تائیں میں آہدی ونڄاں جو میݙے کیویں لڑدے ہن۔ بس حسین میدان ہن، ایݙا وݙا جنگ کیتے تیݙے زخمی ݙاݙے۔ آدم توں گھن کے ایں دم تک ایݙا وݙا جنگ کہیں نہیں کیتا، ایݙا وݙا جنگ میݙے مرشد علی نہیں کیتا۔ اگر اپݨے ݙاݙے دا جنگ the record آ تروڑیسن تاں امام زمانہ، اگر کہیں کوں ذاکری لفظاں دی سمجھ آوے تاں سر چا کے میݙے جملے سݨے، اوندے بعد ویݨ کراں۔ کربلا دے میدان دشمن اڄ ہی بکواس کر کے آہدے جو دشمن دی فوج 3000 ہئی۔ اے جیویں کہ میݙا مولا امیر کائنات دے فضائل دے وچ، انتظار شاہ جی، پیر مرتضیٰ تقصیر کریندن، اسے طرح مولا علی علیہ السلام دے پتراں دی شجاعت بہادری دے وچ وی تقصیر کریندن۔ سر چا میں جملہ آکھاں، کربلا دے میدان فوج آوی 14 لکھ، 3,83,000 بندہ کلھے حسین مارے۔ 1,17,000 فوج تمام شہدائے کربلا تے گھوڑیاں رل کے ماری ہے۔ اگر تھکا نہیں ٻیٹھا تاں 9 لکھ او بچ ڳئی ہئی جنہاں علی دیاں دھیاں دے خیماں کوں لٹا۔ مرضی، مرضی، ہر کہیں دی اپݨی مرضی۔ ماتمی عزادارو، سوہݨا ودا لڑدا اتھائیں۔ اے جیڑھا میں جنگ والا جیڑھا اے میں جملہ پڑھ ڳیاں، ایندے وچ ہک لفظ میݙے کول ہا، جݙاں میں پہلی مرتبہ سݨا ہک لکھنؤ دے عالم توں، میں عالم خلوت اچ ہم، کلھا ہم، دل کریندا ہے دیواراں نال ٹکراں مار کے مر ونڄاں۔ او پڑھدے پئن جو ایݙا لڑئے زخمی حسین، فوجاں نس پئیاں۔ اور نسیاں ہوئیاں فوجاں کوفہ دے لوگاں کوفے ݙٹھیاں۔ ایݙا وݙا لڑئے، جݙاں فوجاں نسیاں، اپݨے آپ کوں حسین زین اچ بلند کیتے، سڄا ہتھ تلوار والا بلند کیتے، نعرۂ تکبیر بلند کر کے آہدن، ہݨ دوڑو نہیں، ہݨ کھڑ کے لڑو، تساں میݙا خاموش بھرا مارے ہے۔ آفرین، آفرین، میں نوکر ہاں، میں نوکر۔ سوہݨا ودا لڑدا، ملکہ حبش کھڑی ہے ستویں قنات دے ٻاہروں، تازی رپورٹ ݙیندی کھڑی ہے۔ کہیں لے کہیں چنڈ اچ آواز آندی، اللہ اکبر، کہیں لے کہیں چنڈ اچ۔ جیویں خیماں دے اندر دھی علی دی بھیݨیں دے ادھ اچ کھڑی ہئی۔ بابا اختر شاہ جی، ایویں بھیݨاں دے پاسے ݙیکھ کے آہدی ہے، حالیں تاں میݙا لڑدا ودا ہے۔ بھیݨاں ݙیکھ کے آہدی ہن، تیݙا تاں لڑدا ودا ہے، ساݙے کوں لڑݨ دی اجازت جو کہیں نہیں ݙتی۔ آفرین، آفرین، میں نوکر ہاں، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ اچانک ملکہ حبش فرمیندن، دھی علی دی، ہݨ میکوں شبیر نظر نہیں آندا۔ ارشاد عباسی قبلہ نذر حسین جھنڈیر نے قلم اٹھائی ہے۔ او لکھدن، فسق فجور دے بدلاں وچ تھیا دین دا چن روپوش ہے۔ او لکھدن، ٹری کبک دری عصمت دی درد و دردوں تھی مدہوش ہے۔ کبک دری تڑپدے ہوئے پرندے دی حالت کوں آہدن۔ جیڑھے جیڑھے پڑھے لکھے ٻیٹھے ہو، جنہاں انہاں کوں سݨے، ٹری کبک دری۔ شاعر آہدے، علی دی دھی دی اوں ویلے ایہا حالت ہئی جیڑھی تڑپدے ہوئے پرندے دی حالت ہوندی ہے۔ آہدے، ٹری کبک دری عصمت دی درد و دردوں تھی مدہوش ہے۔ اڳلی سطر تے کیڑھا عزادار ہے جیڑھا ہائے نہ کریسی یا سینے تے نہ آسی۔ شاعر آہدے، ادھ چادر سئیݨ دی خاک تے آئی، ادھ چادر ہئی بردوش ہے۔ شاعر آہدے، نپ چوب قنات دی رک ڳئی ہے، کہیں عبرت وچ خاموش ہے۔ جو بھرا آکھا ہس، مر ونڄے، میں نوکر ہاں، میں نوکر، میں نوکر ہاں، مر ونڄے ٻاہر۔ سوہݨا ودا لڑدا ہا۔ ماتمی عزادارو، فوجاں نسیاں ہوئین۔ آواز توحید آندی، جبرائیل ٹٻہ کربلا تے ݙیکھ، پتراں دی موت دا مکا، جیویں اڄ لڑدا ودے مخلوق مک ویسی۔ اے اجازت میں ویݨ کراں۔ ماتمی عزادارو، دعا کریسو، میݙے مرشد، میݙے بھرا، میں اتھے ویݨ پیا کریندا۔ ماتمی عزادارو، خالق دی آواز آندی، جبرائیل جیویں لڑدا ودے مخلوق مک ویسی، کیا کراں؟ آواز توحید آندی، جبرائیل حسین کوں اپݨی زندگی توں ڈھیر پیارا ہے میݙا سجدہ۔ ٹٻہ کربلا تے چڑھ اذان ݙے۔ جبرائیل آکھیا ہے، اللہ اکبر۔ ݙو ہتھ کن تے ہن، بی بی آہدی، اللہ یا نماز دا ویلا ای۔ آفرین، آفرین نوکر۔ بی بی آہدی، اللہ یا میں تیریاں جنگاں ݙیکھݨ نہیں آئی۔ بی بی آہدی، اللہ یا نانا روندا کھڑئی۔ آفرین، آفرین، میں نوکر ہاں۔ بی بی آہدی، اگر لہہ پوویں تاں مار توکی آئی ودی ہئی۔ حسین آہدن، اماں تیݙے پیو دے امتیاں میکوں ماریا ٻہوں ہے۔ آہدن، میں اکبر چائے تاں ماریا نے، میں قاسم چݨیا تاں ماریا نے۔ آہدن، جݙاں غازی دی لاش ݙگی ہے، میکوں ٻہوں مارے۔ اللہ مان، اللہ مان، میں نوکر ہاں، میں بسم اللہ کراں دعا، میں نوکر ہاں، میں نوکر ہاں۔ آہدن، جݙاں غازی دی لاش تے ڳیاں، تیݙے پیو دے امتیاں میکوں ٻہوں ماریا ہے۔ بی بی آہدی ہے، لہہ پوویں تاں مار توکی جھولی بݨائی۔ جوانی ہووی، جوانی ہووی۔ بھائی کہ میݙا سوہݨا بھرا جوانی ہووی۔ آہدن، اماں، جݙاں میں تیݙے غازی دی لاش تے ڳیاں، میکوں ٻہوں ماریا نے۔ آہدن، اماں، میں زخمی ڈھیر۔ اے تاں کربلا دا منظر بݨ ڳئے، نوکر ہاں۔ میں نوکر ہاں، ماتمی عزادارو، ماں دی آکھی من کے لتھے شبیر۔ راہ وار ہوئے، 17ویں قدم تے پتہ لڳے جو میݙی زین خالی۔ میں ول آکھ ݙینداں نوکر ہاں، آہدن اماں، میں جݙاں غازی دو ڳیاں، میکوں ٻہوں مارے نے۔ 17ویں قدم تے بابا اختر شاہ جی ذوالجناح کوں کیویں پتہ لڳا ہے؟ 17ویں قدم تے مرتجز ڳئے، مرتجز دے کن اچ ہک ویݨ ہے۔ بی بی آہدی ہے، ٹرا جو ویندے، چاؤ بھل ڳئے نی؟ او میں چکیاں پیہ پیہ پلے۔ اللہ مان، اللہ مان، اے تاں کربلا دا منظر بݨ ڳیا، آواز ودھاویں۔ پچھاں ولے پاسے نال گوݙی لائی اے، آہدے چڑھ آ، تیکوں بھیݨاں دو گھن ویندے۔ شبیر آہدن ٹر ونڄ، میݙی مک ڳئی ہے۔ قبلہ شاہ جی فارسی دی کتاب ہے، کتاب دا نام منہاج الدموع ہے۔ صاحب کتاب لکھدن، گوݙی لاوݨ دے بعد وت شکم زمین تے لائے، اڳلیاں لتاں اڳاں کڈھ ٻیٹھے، پچھلیاں پچھے، آہدے چڑھ آ، تیکوں نجف لے۔ اللہ مان، اللہ مان، میں نوکر، میں نوکر ہاں، میں نوکر۔ شکم لاوݨ دے بعد وت پاسا لائے، آہدے چڑھ سڳدے تے چڑھ آ، تیکوں جنت البقیع، تیݙی ماں دی قبر تے آکھساں چادر اچ جھوک۔ اللہ مان، اللہ مان، میں نوکر ہاں۔ شبیر دی آواز آندی ہے، مرتجز میرے نیڑے آ۔ آہدن میں لہہ ٻیٹھاں، او میݙی مک ڳئی ہے، تے توں ول ونڄ خائب۔ مجلس ہو ڳئی ہے میرے حصے دی۔ اپݨے بھراواں توں معذرت کر کے ہکو جملہ، جݙاں مرتجز پچھاں ولا ہے، حسین دے قدماں تے منہ رکھی کھڑا ہے۔ شبیر اپݨے بدن اچوں تیر چھکا ہے، خون آلودہ تیر نال راہوار دی پیشانی تے تحریر لکھی، لکھ